نزل سبابر صقري فوتن مدحانيتنا مخنياتو لما عندي مفتحي حيزة مسئلهون عيلة أغماني نعخات كنون كت أغماكين يزولكو ونقر آني حيزالكين مسئلهون ناكسا مجرشا زا فيديو مساي حابيركن كتسأنها سلام كورات خطاتلتي نايو دهي تبزخونكون كميل لكم سلام ديهم أنا سلامي إكزابير مسكن نسخاتكم لا أبزل لكم و سلامكم بزح ترفي ولا لين داولكو لما عنتد ما بحدش فيديو إن نعانا تقمنا فيديو مسئز لكم مالتيو صقرنا زبط أتصل لمغنياتنا زي السبابرلو انتاي خمفتحي أزبل أنا حيزة مسئل لخنا كسامج أرشا حبيركم مسايس انحيكم مالتيو فيديو كجمور خلقكم جين لايك بونقار جموريكم حدش تزخونكم سابسكرايب داكوركم بيتسابكونو مالتيو نتبارات هاتعني بتعمي زمسكن إكزافير أملاقي يخبر اللي كبلي دالي مالتيو مباركم تمأتو زرقهم ولما عنتي تقرنا كبتات أسخوز كورم مخنياتاتنا مفتحي يحيزة مسئز لكم مالتيو مجمريات تقرنا كبتات أسل كورو منتا تقري انتهالينا مالتيو منتا مالت كلتا جافوسي كلتا تقر زوق ألا تخينو بتعمي زبتات أس بتعمي زي السبابر مالتيو بتعمي نزي نجرزي كمفتحي أخا انتايو بمتاينا خنو قدون خيل انتايلنا عني جاف بدنبي ماساج مقوار مالتيو نأمنت بازلين جيرنا ديو كمأت جيرنا جافو بدنبي ماساج كنقور لنا مالتيو بدنبي كنقورت أيبلنا صقرنا مالتيو اندحر قوريسنا يو منم تمليسنا ويو بزوح جزاء أنا يقرص نيرا قدمنا منم ترجم يولي دحر جزاء مسنوحة نام النور إزملس نزي مفتحي دا أنتينا هنقبر زلنا فازلين ويك عني جيك أقوات كيرنا جافو مالتيو بدنبي ماساج كنقور لنا كاودما صقرنا خبتات أسويك عني كدرق زقورو مالتيو بقى أخلو خانك قبعات ندحر لينا قبعات خوينا صقرنا ندرقات خوينا بدن بقبعات لينا قبعات خوينا كبت أتأسنا كالسبابر يقورو مالتيو إنا خنقورو رزلنا أبزي بيانس صقرنا كنحساب كلنا زخانا ميقبي نقار كنزاكا جلو لنا زخانا ماسك مالتيو كنزاكا جلو لنا صقرنا أو نهالنا سئلنا زي ما حساب مالتي بيستقالنا متن ولا وهد ندحر لي رخيونا ولا قبعات كيرنا مالتيو بدن بقبعات استيبلنا بفيستال شفينا مالتيو كنحصو لنا بدرقو نحصو انتخوينا بتعمي بتاتس بتعمي للسبابر مالتيو بونت انا نعين صقري زغودو نغارات ايد نغرك زلخو مفتحي وتتقيمه دما لو تسلازرخو كل ازنا غرزلخو مالتيو كاولا كبت اتس لغبرلنا مدرق يزو نيت اغر ممشط مدرق مشلا بيانس عرب بز لتقمالو مالتيو تحاصيونا مالتيو بو ندرقت خوينا بتعمي انا بتعمي صبو از مسلني نيرو جين مالتيو بتعمي صقرخا زبلاشو بتعمي زدرقو بتعمي زبطاطسو مالتيو بفصم تأمر نسو كنطقم يبلنا نكواداس بانصارو صقرنا تحصيبنا قبعت غيرنا اب كلته اب سلسته سئلنا كم زقططر ነገር مالتيو كنغور لنا بتعمي فلي زخانه لوطي بتعمي داس ليفل صقر كلونا تدلنا بونت كم زغرنا خنطقمالنا حصبيلنا وصيلنا بزمدرق غيرنا ادرق تبلنا يجين صقرنا تواتات اسن اباين زقريا مالتيو بتعمي حما بونت انا هذي كم زغور لكم تحاصي ويه ناتي صقري دحري تنكاخيب كاي بتعمي درق صقرو انا مجرشا مالتيو بدن بيت خنخينكا تحزت خوين خدما دحانيو نا حجي تحاصيبه صقري تحاصيبه أنا خمسة جرزة بالله مالتي
ፀጉሪ ተሓፅየ በጭራሽ ዘይምሸጥ ግን እንታዩ ቅብኣት ገይረ ጎንጉነ ስለ ዝነበርኩ ሕዚ እንዳመሸጥኩ ማለት እዩ ከምዚ ትሪአን ዘለኽን እንዳመሸጥኩ እንታይ ገብር ኣለኹ ማይ ቁርንፉድና ናይ ሮዝሜሪ ማይ ጥቁር አዝሙድ እዚኦም ኩሎም ሓዋዊሰ ብሓድ ሰሪሕዮም ማይ ማለት ብሱና ብኦጌረ እንዳረጨኹ እየ ዝምሽጥ ኣለኹ ካብኡለ ቅብኣት እንዳገበርኩ ማለት እዩ ካብኡለ ክነግረክን ዝኽእል ማለት እዩ መበጠሪ መመሸጥ ማለት እዩ መመሸጥ በደንብ ክንመርጽ ኣለና ብደቂቅ መመሸጥ በፍጽም ፀጉርና ክንምሽጥ የብልናን ማለት እዩ ኣብ ኣነ ሃለዋ ተገፊፈን እየን ዝወፃ ፍሩይ መመሸጥ ክንጥቀመልና ክንምጥሮ ከለና ከዓኒ ካብ ላዕሊ ዘይኮነ ብታሕቲ ክንጅምር ለና መጀመርያ ብታሕቲ ክንፍታሕትሖ ኣለና ማለት እዩ ኣብ ታሕቲ ሒና ቀስ እንዳበልና ክንምሽጥ ኣለና ናተይ ከምዚ ትሪኢ ኣለኽን ብጣዕሚ ትሕዝሕዝ ኢሉኒኦ ግን ብደንቢ ቀስ እንዳበልኩ ካብ ላዕሊ ናብ ታሕቲ እንዳበልኩ ማለት እዩ ብደንቢ ገይረ መሽጠ ማለት እዩ መሽጠ ምስ ወዳእኹ ከምዚ ትሪኢ ኣለኽን ናብ መጎንጓኒ ኣትየ ዘለኹ ማለት እዩ ብደንቢ መሽጠ እዮ ማለት እዩ ቅብኣት ገይረ ዝማይ ቅርንፉድ ናይ ሮዝሜሪ ገይረ ረሸ ብደንቢ ገይረ መሽጠ እየ ከምዚ ገይረ ዘትሕ ዘለኹ ማለት እዩ ዝጉንጉነ ዘለኹ ካብኡለ ፀጉርና ክጎድአና ዝኽእል ማለት እዩ ኣታሕዛ ማለት እዩ ብደንቢ ውጥር ኣቢልና ንሕዘት ኮይና ብጣዕሚ ዝበጣጠስ ብጣዕሚ ዝሰባበርና ኣፍኩስ ኣቢልና ፀጉርና ክንትሕ ዘለና ኣነ ህዚ ትሪኢ ኣለኽን ከም ዝጉንጉነልኩ ብጣዕሚ ይፈኩስ ኢለ በቃ ወንጨር ካብ ዝብል ኢለ እምበር ፎኩስ ሓደ ንፀጉርካ ብጣዕሚ ዝስማዕምዖ ማለት እዩ እና ኣታሕዛ ፀጉሪ ክነስተኻኽል ኣለና ካብኡለ ኬሚካል ክንጥቀም ናይ ኬሚካል ብጣዕሚ እዩ ንፀጉርና ዝጎድኦ ማለት እዩ ብጣዕሚ ኬሚካል ነገር ናብ ፀጉርና ክነንክእ የብልናን ብዝተኻለና መጠን እውን ተኽኢልና ኣመጋግባና መስትኽኻል ማለት እዩ ብዝተኻለና መጠን ዝጠቕሙና ነገራት ክንምገብ ኣለና ማለት እዩ ንዓና ዝጥዕመና ወይ ከዓ ዘይኮነስ ንሰውነትና ንፀጉርና በቃ ንውሽጥናሲ ፅቡቕ ዝኾነ ኣመጋግባ ክንምገብ ኣለና ይብል ማለት እዩ ካብኡለ ጭንቀት ብጣዕሚ ክንወግድ ኣለና ፀጉሪ ጭንቀት ጭነቅ ኮይንካ ተባጣጢሰን ረጊፈን ኣብ ኣነ ሃለዋ እየን ዝቐርያ ማለት እዩ ብዝተኻለና መጠን ጭንቀት ክንወግድ ኣለና ማለት እዩ ጭንቀት ኣወጊድና ዝበልኩ ነገራት ጌርና እንድሕር ተጠቒምና ማለት ፀጉርና ብደንቢ ኢና ለውጢ ንረኽበሉ ብእውነት ይብለክን ኣለኹ እመናኒ ከም ኣጌርክን ፀጉርክን ብቻ ተጠቐማ እምበር ማለት እዩ ብደንቢ ለውጢ ክትረኽባሉ ኢኽን ኣነ ስለዝተጠቐምኩሉ እየ ከም ናተይ ፀጉሪ ሓፂር የለን እሞ ማለት እዩ ግን ተተንከባኺብካዮ ግን ዘይነውሕ ፀጉሪ የለን ዘይልወጥ ፀጉርስ የለን ብርግፅ ማለት እዩ እና ከምዚ ጌርና ከይቋረፅና ቀፃሊ ቢያንስ ተወሓደ ኣብ 2 ሰሙን ሓንቲ ግዜ ማለት እዩ ፀጉርና ክንንከባኸብ ኣብ 2 ሰሙን ሓንቲ ግዜ ክብለክን ውህድ ነገራት ክንጥቀም ኣለና እምበር ቀፃሊ ቅብኣት በተለይ ክንገብረሉ ኣለና ቀፃሊ ማለት እዩ እና ኣነ ከምዚ ትሪኢ ኣለኽን ብደንቢ መሽጠ ቅብኣት ገይረ ዝማይ ቅርንፉድና ሮዝሜሪ ተጠቒመ እየ ከምዚ ገይረ መሽጠ እየ እኒአኹ መጀመርያ ከመይ ኢሉ ብልሽውሽው ኢሉ ከም ዝነበረ ርኢኽና ኢኽን ሕጂ ግን ብደንቢ በቃ ኣበጢረ ስለ ልጎንጉነ ዘለኹ ቆንጆ እዩ ብጣዕሚ እዩ ፅቡቕ ማለት እዩ እና ፀጉሪ ከም ኣታሕዛኻ እዩ ተተንከባኺብካዮ ቆንጆ ይኸውን እንድሕር ስኢልካ በላሽኻዮ ከዓ ይበላሽኢና ፀጉርና ኣብ ገዛና ብቐሊል መንገድ ባዕልና ክንስተኻኸል ንኽእል ኢና ኣብ ገዛና ብቐሊሉ ከምዚ ጌርና ክንጥቀም ንኽእል ኢና ማለት እዩ እና ካብኡለ ኣበጣጥራና ክንስተኻኸል ኣለና ማለት እዩ ኣበጣጥራና ፍሩይ መመሸጥ ክኾን ኣለዎ ደቂቕ መመሸጥ ክንጥቀም የብልናን ማለት እዩ
ፍሪ መመሸጥ ጌርና ክንጥቀማለና ቀጻሊ ማለት እዩ እና ከምዚ ትሪኣ እንደለኽን ኣነ ወዲ ኣለኹ ጎንጉን ኣለኹ ማለት እዩ ብጣዕሚ ደስ ዝብለካ ፍኹስ በቃ ማለት ንፀጉርካ ይጎድአካ ንባዕልካ ይጎድአካ ብዙሕ ግዜ ኣይወስደልካ ቀጻላይ ሲ ክትፈትሖ ከለካ ኳሲ ቅልጥፍ ኢልካ ፍትሕ ቢልካ እንተስ ክትትሕ ዘዲኻ እንተስ እንደገና ዲኻ ክትምሽጦ ብጣዕሚ ጽቡቕ ቀሊል ማለት እዩ ንኽትሰርሖ ኣየደንጊካ ድሓራይ ሰሪሕካ ንኽትፈትሖ እውን ኣየደንጊካ ደቂቅ ቁኖ ትገብሮ ኮይንካ ግን ብጣዕሚ ዝስልችካ ብጣዕሚ ዝደኽመካ ማለት እዩ እና ቀጻሊ ከምዛ ጌርካ እንተጠቐማ ኢኸን ክብለክ ይደሊ ማለት እዩ ንዓይ ስለልጠቐመትኒ ኣና ባይ ባይ